بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأصلي وأسلم على نبينا محمد وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه إلى يوم الدين، أما بعد. maanta bisha July ama Luulyo waa 8 sanadka waa 2020kii. saacadda waxa ay maraysaa 6:00 waa salaada subax kadib. meesha aan wax ku aqrinayno waa dalka Kenya, magaalo madaxdeeda Nairobi. xaafad ahaan markaan fiirinana waa xaafadda lagu magacaabo Jujrad. ilaahay hadduu idmo subxaanahu watacaala, waxaan meesha ka bilaabaynaa kitaabka lagu magacaabo Mukhtasar Saxiixu Albukhaari lilimaam alcaalim ibni abi jamra alasdi. kitaabkani waa kitaab qayim ah, waa axaadiistii Bukhaari oo lasoo gaabiyey. dhammaan axaadiista ku qoran kitaabkan waa wada saxiix. 295 xadiis ayuuna ka kooban yahay taqriiban. ilaahay subxaanahu watacaala annagoo u cuskanayna, u tala saaranayna, magangelayna, weydiisanayna isticaanii kaalmo, ayaan kitaabkan bilaabaynaa maanta. waxaan rajaynayaa haddii ilaah idmo subxaana watacaala inuu ummad badan ilaahay ku anfici doono, dad fara badan inay bartaan, inay gudbin doonaan idin ilaah subxaanahu watacaala, in allaala inta dhegaysatana inuu rabbi ku anfaco ayaan ilaahay uga baryayaa subxaanahu watacaala. waayo axaadiista nebiga oo la bartaa qiimo fara badan bay ku fadhiyaan. sharaf iyo cizi baa lagu gaaraa rasuulkeenna sallallahu calayhi wasallam. sunnadiisa haddii aad baratana wax badan baa kuu fududaanaya. waddadii jannada aad ku gaari lahaydna ilaahay waa kuu sakiraya subxaanahu watacaala. wamaa aataakum arasuulu fakhuduu wamaa nahaakum canhu fantahuu. wuxuu nebi muxamed idinla yimidna qaata, wuxuu idinka rabayna ka taga, yuu ilaahayna amray subxaanahu watacaala. waxbayaanan ku dheeraanin. ilaahay subxaanahu watacaala ayaan uga rajaynaynaa akh walbii ukhto walba waxuun kaga intifaacaa inuu uga dhiga mid saayiq ah oo u kaxeeya jannada rabbi subxaanahu watacaala. xadiidka koowaad can caaishata, caaisha laga wariyey, ummilmu'miniina, mu'miniinta hooyadood ahayd radiyallaahu canha. gabar walba oo nebi muxamed qabay ayaa waxay u noqonayaan mu'miniinta oo dhan hooyooyin. annahaa caaisha qaalad, waxay tiri awalu maa, shaykii ugu horeeyey budiya lagu bilaabay bihi shaygaa rasuulullaahi, rasuulkii alla sallallaahu calayhi wasallam, oo min alwaxyi, waxyiga xaggiisa ah, arru'yaa, riyay ahayd, assaalixatu, oo wanaagsan, riyadaasoo finnawmi, hurdada dhexdeeda uu ku arki jiray. waxyiga bilowgiisii riyo wanaagsan uu nebigu riyo ku hurdada uu ku arko yaa lagu bilaabay. fakaana wuxuu ahaa nebiga laa yaraa, midaan arkin oon la tusin, ru'yaa riyo ilaa hadduu arko jaa'at, way imaanaysay, way dhacaysay riyadaa, mithla falaqi subxi, subaxasuu u dilaaca oo kale. haddoo kale xalay waan seexanay alxamdulilaah, waxaanu intidaarayno sugayna inuu subax dhalan doono uu imaanayo. subaxii baa yimid, saasoo kale u dhici jirtay riyooyinka rabbiga uu arka sallallaahu calayhi wasallam. uma intaa kadib xubiba, waxaa la jeclaysiiyey ilaahi rasuulka xaggiisa alkhalaa'u, keli noqosho, inuu khalweeyo, uu keli ii gooni u noqdo ayaa la jeclaysiiyey. wakaana wuxuu ahaa yakhluu, mid ku khalweeyo, ku gooni noqda, biqaari xiraa'in, godka xiro lagu magacaabo, qaari xiraa oo maka ku yaala ayuu ku khalweyn jiray. fayataxanathu,
ووكو عبادي سنجري رسولك فيه قدك دحليسة تحنثكو نوفا سريا إلى مرك قبل كمية تحنثك دين ببو نقضاء وكانوا يصرون على الحنث العظيم وحي دائما جيران حنثي يدن بيجي وينا مد كان لكن وكي عبادة ذا وهو التحنث كاللغو شيغيو التعبد وعباديسي الليالي هبينو ذوات العدد ترى الصاحب أولا عبادستو أي مركا لولا جيدا قبل أن ينزع قبل أن ينزع انتو سن أصو نقن كهر إلى أهله أهل كيسة ويتزود صهي أي أقاذ جري لذلك أنت هوشا تحنث كأهنا سويق إيو بي إيو وحيا بنو عسوم تقانا صهي أي مركا قاذ جري ويتزود لذلك ثم كد بعد يرجع وأسر نقنجر مركي كتما تصهيدة إلى خديجة خديجة حاسكي ساحقيدة فيتزود لمثلها سدا أوكلو هدانا صهي قاذن جري وأصهي قاذن جري ساسا نبي أها حتى انتي جاءه الحق حقي أويمت إلا حقي أويمت وهو أسقو في غار حراء قد كحرا كجرا قد كحرا أسقو كجرا يحقي أيمد فجاءه الملك ملك أي أيمد نبي صلى الله عليه وسلم وملك الجبريل فقال وحو كيري اقرأ أقري أقري أي كيري قال الرسول كوحير ما أنا بقارئ أن يقاري مئه معناه وحما أخرين أقانو قال وحو دهي نبي فأخذني وإقبتي ملقي فغطني ويعبري فغطني وأسكو كي كيني معناها وإما جوجيو وإتوجي حتى انتي بلغ أوغاري مني حقيقة الجهد تبردري إلا جهد إقب أوغاري أيسائي هاي ثم كبعد أرسلني وإسيداي فقال وحو إغيري هدانا إقرأ أقري فقلت وحانكو إري ما أنا بقارئ أنيق قارميه معناها سيدا وحلو أغريو ما أقان واي فأخذني وإقبتي هدانا فغطني وإما جوجي الثانية تمر لبات حتى بلغ إلا أكجاري مني حقيقة الجهد جهدي بمركا كجاري حتى بلغ مني الجهد إلا أجاري ومشغ أمرب أما تبردري ثم أرسلني هدنا وإسيداي فقال وحيري إقرأ أقري فقلت وحان إري ما أنا بقارئ أنا قارمئه سدوح الله أقري مد يقانا مائه فأخذني وإخبطي هدنا فغطني هدنا سدي أوكل أيو إيالي الثالثة مرسدحات ثم كدبنا أرسلني وإسيداي فقال مركاسو إغيري إقرأ أقري أذيقو فرفرانايا كالميسانايا إلهي مغنقلهي بركي سانايا اسم باسم ربك ربك اسم كيسة ربك مقعي الذي الله سو خلق أبوري معناها وحول بأبوري خلق الإنسان إنسان كينا أبوري من علق حنجر مركاك أبوري مر الله لمركي خلق ليري وحواي وحول بو حتى إنسان كواكو جراء خلق الإنسان ذا دنبنا وحي تلماميسا إنسان كالقاسي يلي شرف كأوليهي وي إلى سبحانه وتعالى إنسان كو وأشرفي وأخلقي وأكراميي خلق الإنسان إنسان كينا كأبوري من علق حنجر كأبوري ومركو نطفأها أفرت المالموت كدب هدانا علق مركا كدقي وديق يرؤو مركا أتكاضي اقرأ أقري وربك الأكرم ربك كرام ضبطنا شيء كريم أها إلى سبحانه وتعالى الله مجي عيسى أذيقو عسكنا يو كالمي سنا يو بركي سنا يا أقري بالجيري
فرجع وصون قضي بها كلمات كان رسول الله رسولك الله صلى الله عليه وسلم آيات كابو لصون قضي يرجف أيذو أي بود بوديسو فؤاده لابتيسا أساقو عبسانايا إلي نقفكو مركو بقو ودنيسو وي ويقراع مايا وي بود بوديسو فؤاديسا إيا لابتيسا فدخل وحو أصوغ لي على خديجة بنت خويلد خديجة بنت خويلد أو حاسكيسي مركاء فقال وحو يري زملوني زملوني إدودوبا إدودوبا أصوغ سيدا مركاء بهايا فزملوه والا دوبي حتى ذهب إلا أي كتكتي عنه حقيسة الروع عبسدي لقنك عربتا وحي أهانجرتي مر الله لمركو قفكو بقو أما أو عبسده بوستا إنتا لغدو دوبو يا ميلا ديجي جيري إلا أي كبحذا عبسدي مركي كبحذو كسو بحي جيري ميشو مركا كسو بحيا حتى ذهب إلا أي تكتي عنه رسولك حقيسة الروع عبسدي إلا أي كتكتي كرماتي فقال لخديجة خديجة وحو كيري وأخبرها الخبر خبر كيبو أشيغي معناها أما وحال أخبرها وأخبرها وأشيغي الخبر خبر كي إيوحي دعيبا خديجة وحو كيري لقد خشيت وان عبسدي خديجي على نفسي نفسدي ذا نفتي ذا أيان أبقي وان عبسدي بو يري قالت له وحي كتر رسولك خديجة خديجانا كلا ميا ها عبسان بيتيري والله إلهي ما كبرتي ما يخزيك الله إلهكه جن مايو أبدا ولغا ولغا إلهك دولين مايو إنك أذيغو لتصل الرحم رحم كاد حريرسا قرابة داد حريرسا وتحمل الكلا عرس كنواد حنبارتا تتكد باتي سن إيو أرامشا إيو كل ودقا لينجري عرس كنواد حنبارتا وتكسب واحد كسبتا أود بحسا المعدومة شيء معدوم كا وحي لوايو أنا غو مركر كان عصتا دينا أي سكرت سوق ليان قبل كمدء أي ميل ديغان وحي ليه سوق متوفر أي كتهاي سنكرتا مر الله لمركي قبابسي نقطو أو أي دماتان بناك أصو بحينينا سقي مبضان أن مركا أغو إبسانو ساسي دادك أدبان لكن خديجو وعي كت الماميسا نبيغا سفادا حن إنو صلاحين لكن أو يهي شيغا معدوم كي لوايو إنو بناك ديغو كسبيو بحيو وتقرئ الضيفة مرتدنا واد صورتا واد صورتا ويسا وتعينو وحاد أكال ميسا على نوائب الحق حق جهوين كيسا حق جيسيه سميل كستو حق يهي قعن باد سيسا ورنين لقن كان في عن لي سي إلهي أهو جينا سبحانه وتعالى سيبو أبقيا ها عبسان بيتيري فانطلق انتاكو مطافين فانطلقت ويلتكتي به رسولك خديجة خديجة ويسوك حيسي حتى أتت إلا أي ألتمد به أساقة ورقة بن نوفلي ابن عبد العزة نينك اللقومك عابا ورقة نينك اللقومك عابا أي أكنتي ابن عم خديجة خديجة إنا أذير كير أها خديجة ابن عم جيري مركا أها أي مركا ألتمد وكان امرأة شخص بو أها ورقة تنصر نسرانيوبي او دينتي انجيل النبي عيسى قاتي هيستي في الجاهلية حلقي جاهلية مركي ددكو جاهلوبين او اي دينتي نعين او اي دينتي قبقباب ستهي ننكي هيستي بو كمت اها اما ددكي هيستي وكان وحو اها ورقة يكتو متقرة الكتاب فرطة العبرانية عبرانية فرت عبرانيغا ايو مركا قري جيري وفرت امتقانا عبرانيه دا اهيد اي مركا يهودا فيكتبو حكو قري جيري من الانجيل انجيل حقي ذا بالعبرانيه عبرانيه ذا فرت اما لقد لغو مقعابو ما شاء الله انتو الهي دونو اي يكتب انو قرو انتو الهي دونو انو قرو ايو قري جيري وكان ورقو حو اها شيخا اضي كبيرا أو وين
قد عم معناها الدقة قد عمي هدنا إن دولوبي إن ربي ليبو أها فقال دحي كتري له ورقة خديجة قديجة وحي كتري يا ابن عمي إن أذيرو اسمع دقيسو من ابن أخيك ولالك ويلكيسة ابن أخيك وحو شيغايو بل دقيسو إذن قف كستقفك مر الله لمركو كوين يهي أيا كير وحلده جري ابن أخيك معناه ننك كوين أذير بلده جري هذه أخلاق حمائية إذا بدرسوا بحضي مزيقة كذا وهذا النوع عصر كلا لكن مركي هوري أخلاق في عن بلغ هدلي جري فقال له ورقة ورقة وحو كير رسولك يا ابن أخي ولالكي ويلكي سيو ماذا ترى محاد أرقتي محاد سو أرقتي فأخبر وخبري هو رقى رسول الله رسولك الله أخبري صلى الله عليه وسلم خبر ما رأى وحي أوصو أركي خبر كيدي أيو مركا أشيغي وحي رعي أوميش أوكولا صو كلمي أيو مركا أشيغي فقال له ورقته ورقنا وحو رسولك كيري هذا الناموس كاسوا ناموس ناموس ويبو يري ناموس حرير هذا صاحب سر الوحي أيالو لجيدا معناها واخير وذي ماشا بدل ما ننك شرطة وذا جاسوس لغمك عابو أيا قفك خيرك وذانا ناموس با لغمك عابا ناموس ويا الذي واكي نزل الله اللقو كسو دجيي على موسى موسى دشيسة موسى أيو كسو دجيي نبي هذا أؤمن سيهاي أدين تيسيكو رغمي ونبي عيسى ورقا محوصا موسى أتلمامي موسى وحو عدينا يا إنو النبي موسى حتى رمي سيهاي بعدما هذا عيسى أؤمن سيهاي قول لغو أكيهاي أيو ليهاي الذي نزل الله ومدكو ألا كسو دجيي على موسى موسى كركيسة يا ليتني شلي تضيذيي هلاقيقية وفيها ما لنتا قدهيد النبي نقندون تمان أهاضه جذعان عنه ير ومركا الكجب صدي الله أكبر وحو تمنين يا إنو محمد نرمي لها نبي محمد نراعي لها يا ليتني بويري فيها جذعان جذع ما نقض عنه يرو الكجب صدي مركا ليتني شلي تضي ذي هلا جيجي وأكون أهذا مال أنت حيا متنال إذ وقتي يخرجك أيك بحين دانان قومك قوم كعج مال أنت ما كل جا عيرين دانو أو ما كل جا برين دانو متنال من أهذا فقال وحي رسول الله رسولك الله صلى الله عليه وسلم أسقوا آت أولي بن هذا الكاورق أولي هي وقت اللغو برندون يرسولك وحي أو مخرجية هم ما كوان بإساراي كوان ما إبحندون ما أنت سالي آمسا محمد كي آمن كأها محمد كي صادق أها أما نذ أسقال لو ديبتا هذه الاسقلاف أسقال الله وعظا مدد نوعا أيا إساري دونا قال ورق وحور نعم ها والله بحين دونا لم يأتي لنا إيمان رجل أطل ولي أم هذا كهر بمثل ما جئت به وحي أضلت مد أوكال التوحيد لا إله إلا الله دها بقنيه دكتغ إن قف لي مد مجره إلا عودية ولا علي تمي ولا نعي أو ولا صاري وإن يتركني حديث عن حليله أن سوغارم وإن يدركني هدي أن صوها ليلبو يري يوم كمالين تاداس إي حالدا كوغدعي دونتو أنصرك وانكو غرغار يا محمدو نصرن غرغار بانكو غرغار يا غرغار كاسو مؤزرا حبله أو ككن ثم انتا كدب نصيب حمو لم ينشب مداهم با من نغان أو مسيجوغن ورقة ورقة أن توفي والله أفسدي وود انتي وفتر الوحي وحي جينا واقبوبي اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم شمتا أيضات أي أقوه ريسي وقرآن سودك نبيك اقرأ والله لحظ لي لكن ولي لما ديرين وصلا ديري دونا لكن وحي جيبا كلاقو أي
intaa kadib waxyigii wuu qaboobay. qaala ibnu shihaabin wuxuu yiri wa akhbaranii waxaa ii qabray abuu salamata ibni cabdiraxmaan ana jaabir ibni cabdillaahi alansaariy qaala inuu yiri wahuwa isagoo yuxadithu ka sheekaynaya can fatrati alwaxyi waxyiga qaboogiisii kala go-iisii faqaala wuxuu ku yiri fii xadiidihi xadiidkiisii baynaa wakhti ana anigoo amshii socda buu yiri nebiga id samictu waxaan maqlay sawtan cod codkaasoo min asamaa'i xagga sare ka imaanaya cod baan samada xaggeeda ka maqlay codku waxaa dhici karta inuu ahaa yaa muxamed oo magiciisii loogu dhawaaqay mar allaalla markaan ka maqlay farafactu basarii araggeygan kor u qaaday indhahayga ayaan kor u qaaday faida almalaku waaba malagii alladii kaasoo jaa'anii iigu yimid bixiraa'in xira jaalisun ku fadhiya haddana calaa kursiyin kursi buu ku fadhiyaa bayna asamaa'i waalardi samada iyo arlada dhexdooda cirka iyo dhulka inta u dhaxaysa kursi kula fadhiya farucibtu minhu waa layga soo cabsigeliyay xaggiisa haddana farajactu waan soo noqday faqultu waxaan iri zamiluunii war iduuduuba fa anzala allaahu tacaala ilaahay baa soo dejiyey yaa ayuha almudathir kaaga duubanow war midkan isduuduubayow qum xaalada waqti la isduuduuba lama joogee kac oo fa andir dadka u dig asnaan baa la caabudaya rabbi keyrkiisaa kacbada lagu caabudaya shirki baa alla loo samaynaya ummaddii baa dhibaato la gaarsiinaya fawaaxishtii munkarkaa batay qoom istaag nebi muxamedow midkan dadan ee duubanow kac fa andir dig oo ummadda u dig wa rabbaka rabbigaa fakabbir weyney wa fiyaabaka dharkaaga fa tahir taahirso warujza qurunka iyo wasaqda ama asnaamtana fahjur ka haajir taasa haddana soo degtay faxamiya alwaxyu waxyigiibaa kululaaday wa tataabaca wa israacraacay wa isdabagalgalay waxyigiibaa xoog usoo degay intaa wixii ka dambeeyey waayo yaa ayuha almudathir rasuulka waa lagu diray nebi wuxuu ku noqday rasuul laakiinse iqra bismi rabbika aladii waa lagula hadlay ee weli markaa ma dirna qum fa andir wa rabbaka fakabbir wa thiyaabaka fatahir warujza fahjur walaa tamnun tastakfir walirabbika fasbir taasa haddana markaa soo degtay meesha inoo joogto waxaanu geli doonaa casharka qeybihiisa kale wabillaahi tawfiiq wallaahu subxaanahu wa tacaala aclam.